تحولات تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی از شهر پراگ تقدیم میکنیم. شعله گلخوجه هستم. سلام. در برنامه خبری 8 اوگوست این موضوع را داره. مرگ در راه به مردی کربوزور، مهاجر 35 ساله توجیک برای دریافت روزی به روسیه رفت اما از آنجا تابوتش را به وطن می‌آورد. ما خوشبختیم که در تاجیکستان هستیم. صحبت آخرین سیاحان خارجی پیش از حمله در دنقره. گروه ما از 2 آمریکایی، 2 شهروند شویتساریا، 2 نفر از هلند و 1 فرانسوی عبارت است. وقتمان خیلی خوش می‌گذرد و تاجیکستان هم کشور و زنان نشمند توجیک نیازمند کمک هستند، نه جزا و تحقیر، نگرانی مقامات و درد دل معتادان. Я компания башидемон, потом хел предлагать кадам. Бахай попробовать кадам. Я год. Бам хел рад. یک مهاجر 35 ساله توجیک در پی صدمه автомобیلی در روسیه هلاک شد. مقامات میگویند شیرافگان استان قولوف در راه به مردی کربوزور بود. حادثه بعد از ظهر 7 اوگوست در شهرهای یاروسلاوسکی در شمال شرق مسکو رخ داده است. در نمایندگی خدمات مهاجرت تاجیکستان در روسیه گفتند تحقیق حادثه از جانب بازرسی دولتی автомобیلی شروع شده است. مقامات میگویند مهاجر هلاک شده توجیک ساکن شهر کولو بود. در روسیه بنا به حساب‌ها از 1 تا 1.5 میلیون مهاجر کاری از تاجیکستان کار زندگی میکنند. هر سال در این کشور بیش از 1000 شهروند تاجیکستان با علتهای مختلف هلاک میشوند. دیروز باز 3 روزنامه‌نگار کشته شده روس در مسکو را ویدیو کردند. آنها را 30 ایول در آفریقای مرکزی قتل نمودند و تا به حال شرایط کشتاری آنها و هویت حملگرانشان نامعین مانده است. طبق بعضی خبرها روزنامه‌نگاران با هدف آماده کردن فیلم مستند درباره شرکت خصوصی نظامی واگنر به آن کشور رفته بودند. طاهر سفر موضوع را ادامه می‌دهد. روز سه‌شنبه در مسکو 3 روزنامه‌نگار روس اورخان جمال، الکساندر استورگویف و کریل راچنکو را که در جمهوری آفریقای مرکزی کشته شدند دفن کردند. مراسم ویدا با جمال در مسجد جامع پایتخت روسیه دایر گردید. همه زندگی او کارنمایی است. مبارزه به خاطر عدالت، ضد ظلم و ستم، ضد دروغ، ضد بی‌عدالتی. او همیشه به کمک آنهای میشتافت که ضعیف بودند. دائم از آنهای جانبداری میکرد که در روبروی خطر و زیر فشار قرار داشتند. جمال در بخش مسلمانی آرامگاه خوانسکای به خاک سپرده شد. با رادچنکو در سردخانه رقم 1 ساریتسینا و با راسترگویف در تالار مراسم‌های آرامگاه تریکور ویدا کردند. روزنامه‌نگاران روس در نزدیکی شهر سیبیوی جمهوری آفریقای مرکزی به هلاکت رسیدند. طبق فرضیه اساسی تفتیشات آنها را با هدف غارت کشتند. روزنامه‌نگاران با خود چند هزار دلار و تجهیزات گرانبهای نواربرداری داشتند. همچنین حمله می‌تواند به فعالیت کسبی روزنامه‌نگاران مربوط باشد. تخمین می‌رود که جمال، رادچنکو و راستورگویف برای نواربرداری فیلم درباره دستنشانده گروه واگنر که نزدیک به کرملین دانسته می‌شود به آفریقا رفتند. مسکو این را رد می‌کند. به گفته دیپلمات‌ها در آفریقای مرکزی با درخواست مقامات رسما 170 مربی روس و تنها 5 نظامی قرار دارند. رو می‌ریم به موضوعهای دیگر. رادیو آزادی نوار نادری صحبت سیاحان خارجی را دریافت کرد که 1 روز پیش از کشتار بی‌رحمانه آنها در شهرهای دوشنبه کولوب ثبت شده است. روز 28 ایول این گروه 7 نفره در یک باغ در ولایت خاتلان کنار هم نشستند. در صحبت ویدیویی آنها از تاجیکستان وصف نمودند و همگی بعد چند ساعت دیگر آنها را حمله مدهش انتظار بود. 1 روز پیش از حمله مرگباری که مسئولیت آن را دهشت افکنهای جهادی بر دوش گرفتند، گروهی سیاحان خارجی در یک باغ دهه مهرآباد ناحیه واسع تاجیکستان خیمه زد. تا آن زمان جفت امریکایی لارن گیاهگن و جی آستین هزارها کیلومتر راههای افریقا و اروپا را طی کرده بودند. سلام، ما 7 دوچرخه سوار در تاجیکستان سیاحت داریم. ما در راه شناس شدیم. گروه ما از 2 آمریکایی، 2 شهروند شویتساریا، 2 نفر از هلند و 1 فرانسوی عبارت است. وقتمان خیلی خوش می‌گذرد و تاجیکستان هم کشور خیلی زیباست. روزی بعدی 29 ایول هنگام حرکت در شاهراه کولوب دوشنبه، سیاحان در قلمرو ناحیه دنقره مورد حمله گروهی دهشت افکن قرار گرفتند.
تروریست‌ها نخست سیاحان دوچرخه سوار را با ماشین پخش کردند و سپس با کاردو تبر زدند. در نتیجه 4 نفر کشته شد و 2 نفر دیگر به شفاخانه انتقال یافت. نفری هفتم از گروه کمی دیر مانده بود و از این رو جان به سلامت برد. و اما برمیگردیم به یک روز پیش به باغ دهه مهرآباد ناحیه واسه. جی اوستین کمی به زبان روسی نیز حرف میزد و مهر و محبتش به تاجیکستان را پنهان نمی داشت. من و دوست دخترم عاشق تاجیکستان هستیم. ما تاجیکستان را دوست می داریم. این کشوری زیباست. میزبانی سیاحان به یاد می آورد که مهمانانش از کمپوت یا آبی میوه سیبی بیهی حلاوت بردند. وقتی که سیاحان با همین شورای دوشنبه کلوب میگذشتند، باغ ما در نزد همین شورا است. دقت ویا را درختان کلان سایه افکن جلب کرد و ویا پرسیدن از ما اجازت پرسیدن که آیا ما میتوانیم که لحظه در همین گرمی روز در همین وقت استراحت همون ما البته را با جان دل و یا را اجازه دادیم. یک گروه سیاحان در باغ ما گذشته در سگ درختان سایه افکن 6 تن استراحت کردند. از این مهمان نوازی تاجیکان سیاح امریکایی خیلی خوشحال بود. The people of Tajikistan are very nice. It has been a challenging journey مردم تاجیکستان بسیار مهربان هستند. سیاحت ما چالشی زیاد دارد. گاه به قله‌های پامیر بالا میبرایم و گاه تا وادی‌های وخان و برتنگ پایین میشویم. گاه دوچرخه بوم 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 به زمین میخورد، ولی این حال بسیار خوب است. ما در این سفر دوستی زیاد پیدا کردیم. خوشبختیم که در تاجیکستان در راه به دوشنبه هستیم. در آن ساعت لوران نمیدانست که روی آنها ناتمام میماند و رشته حیاتشان تا دوشنبه نرسیده کنده می شود. فاجعه با سیاحان خارجی در حال به عمل آمد که تاجیکستان امسال را در کشور سال جهانگردی اعلان کرد. بیننده عزیز، از شما معذرت میخواهیم که بعضی لحظه های خشن را برایتان نمایش دادیم. ما برنامه را ادامه میدهیم. امروز از جنگ روسیه و گرجستان که در پی آن تفلیس 2 ولایت جدای طلبش را از دست داد رسد 10 سال گذشت. این جنگی که همگی 5 روز ادامه کرد به سرنوشت 10,000 نفر تاثیر گذاشت. درگیری از کجا آغاز یافته و تا به کجا کشید؟ خیرامان بقازاده گزارش میدهد. صبح 8 اوگوست سال 2008 در اسیت جنوبی با صدای تیرپرانی نیروهای گرجی آغاز یافت. همینطور جنگ 5 روزه میان روسیه و گرجستان شروع شد که تا به حال طرفها در سر زدن آن همدیگر را گناهکار میکنند. از آغاز سالهای 90 گرجستان با 2 منطقه جدای خواه، ابخازستان و اسیت جنوبی که در عمل بنابر پشتیبانی نیروهای روسیه مستقل بودند، مناسبات مرکب و اما دوستانه را حفظ کرده است. در سال 2008 گرجستان احتمال شامل شدن به ناتو را بررسی نمود و این باعث اوج گرفتن نزاع شد. روسیه به ابخازستان نیروهای علاوه‌ای را فرستاد. پرزیدنت آن وقته گرجستان میخائیل سااکاشویلی این عمل را همچون تلاشی غصب انکلاف ارزیابی نمود. به عقیده ما از لحاظ حقوقی آن چیزی را که رخ داد باید همچون اشغال، اما آن چیزی که در همین لحظه ها میگذرد باید چون عملهای خشن قبول کنند. بعد چند ماه تشنج افزا و تیرپرانی ها وضعیت از تحت کنترل بیرون شد. در تفلیس می گفتند که نیروهای روسیه به اسیتی جنوبی داخل شدند. مسکو در درگیری های نظامی گرجستان را گناهکار نمود. مردم آسایشته و گرج تبارها به ترک منطقه نزاع در اسیتی جنوبی شروع کردند. 10 اوگوست نیروهای گرجی عقب نشینی کردند، ولی در این وقت فرانتی نو باز شد. تانک‌های روسیه خاک ابخازستان را عبور نموده به دره کودور، یگانه منطقه که زیر اداره تفلیس بود، وارد شدند. جنگ فراتر از جمهوری‌های جدای خواه رفت. نیروهای روسی به گوری بیرون از قلمرو اسیت جنوبی نزدیک شده شهر و پایگاه نظامی را تیرباران نمودند. بعد 1 هفته نیروهای روس به بیرون شدن از گوری شروع کردند. در مسکو می گفتند که به خروج نیروهای نظامی ابرقدرت‌های غربی پافشاری نمودند.
баъзе гурезаҳо тавонистанд ба хонаҳояшон баргарданд, аммо чунин имконият бо ҳамин ба даҳҳо ҳазор нафари дигар даст надод. низоъ камтар аз як ҳафта идома кард, вале паёмади давомдор дошт. русия истиқлолияти осетияи ҷанубӣ ва абхозистонро эътироф кард ва бо ин норозигии раҳбарони ғарбиро ба вуҷуд овард. نیروهای روسیه مثل قبل در هر دو قلمرو که تفلیس آنها را مناطق اشغال شده نام میبرد مستقر هستند. در پی نزاع صدها تن کشته و دهها هزار گریزه شدند. روسیه توانست که در منطقه نظارت نظامی را جاری کند. бармегардем ба тоҷикистон. мақомоти тоҷикистон аз афзоиши занони нашаманд бонги изтироб мезанад. феълан шумораи онҳо дар кишвар ба ҳазорҳо нафар мерасад. бархе аз ин занон мегӯянд мӯътодӣ барои онҳо дар аввал талоши фирор аз ғаму ғусса ва мушкилот буд, аммо зиндагиашонро якбора ба боди ҳаво дод. сарвинози рӯҳулло имкони суҳбат бо чанде аз ин занонро дошт. саида 14 соли ахир ба мушкиле гирифтор аст. як иштибоҳ дар зиндагӣ ӯро ба роҳе бурд ки баргашта наметавонад. ӯ нашъаманд аст. шаварам кади бисёр ҷангу ҷанҷол мекардем. вай амал рустӣ мекард ин кора. ҷудо шудаму хеле ки гуфтам гурбат сар кардам. саида 4 фарзанд дорад. мушкилоти зиндагӣ ӯро ба ин роҳ бурд. духтаро кади шитаму як компания ба шитаму баъдам хел предлагать кардам. бахай попробовать кардам як бор. бам хеле рафт. ҳоло саида дар як маркази тиббӣ машварати табобат мегирад. мегӯяд ин роҳи интихоб кардааш зиндагиашро беранг кард. ин зан ҳам ки ҳамсоли саида аст, сарнавишти талхтаре дорад. зульфия модари 2 писар аст. пас аз 20 соли нашъамандӣ бо ҳасрат дар бораи зиндагиаш мегӯяд. вақте бо кӯдакам дар хобгоҳ зиндагӣ мекардем, бо як ҷавоншинос шудам. муносибатҳоямон хуб буд. бо гузашти вақт оиладор шудем. 6 сол зиндагии осуда доштем, аммо баъдан ҷанҷолҳо сар шуд. аввало ба ман пешниҳод кард ки аз маводи нашадор бичашам, баъдан аз он зиёдтар. ман мӯътод шудам. ин беморӣ зульфияро барои 3 сол ба зиндон бурд. мегӯяд баъди раҳо шудан чанд маротиба талош кард зиндагиашро тағйир диҳад. خواستم زندگیم رو به نظم درآورم. کودکم رو از خانه اینترنت گرفتم، به مکتب دادم. زندگی گویا به راه خود میرفت، اما باز درد اوج میگرفت. باز به این راه رفتم، نتوانستم ترک کنم. کجای میرفتم میگفتن که زندانی آمد یا نشمند رو بین. جای کار پیدا کردن مشکل بود. Куда не придешь, везде говорят, вот тюремщица, вот наркоманка, порядочная работа, я не могла найти никак. ботир золимов солҳост ки бо занони нашъаманд кор мебарад. мегӯяд 99% ин занон бекоранд. як теория аст ки агар зан мардум ба ин даст занад, баромадани аз ин ҳолат назар ба мард дида хеле душвор аст. ин ҳам як чӣ хел гӯям, ин вобаста бо физиологияи зан, барои ин ки организми зан фарқият дорад аз мард дида. ба иттилои кумитаи корбозанон танҳо дар 6 моҳи аввали соли ҷорӣ 350 зани мӯътоди маводи мухаддир сабти ном шудааст. ин рақам соли пеш ба 163 нафар мерасид. тибқи иттилои расмӣ 80% занони нашъаманд аз 18 то 34 солаанд. заноба намезебад ин кор. саида умед дорад ки рӯзе аз ин беморӣ раҳо меёбад ва ба зиндагии маъмулӣ бармегардад. ва як зани бознишаста дар деҳаи бободархони ноҳияи Ашт аз ҳисоби пасандозои шахсияш пул сохтааст. ин пули мошингузар ки маркази ноҳияро бо деҳаҳои Муломир ва Кули хоҷаи шаҳраки Шайдон мепайвандад, имрӯз бо ширкати раиси ноҳияи Ашт ифтитоҳ шудааст. Турсун биби Одибоева 76 сола барои сохтмони ин пули мошингузар 40 000 сомонӣ харҷ кардааст. дарозии пул 13 метр ва бараш 5 метр будааст. бо ин хабарнашри навбатии барномаро анҷом медиҳем. ҷузъиёти хабару гузоришҳои имрӯзу дирӯз ва мавзӯъҳои рӯз дар сомонаи мо www.ozodi.org гузошта шудааст. саҳифаҳои мо дар ҳама шабакаҳои иҷтимоӣ фаъол аст ва албатта тамошои Озоди видео ютубро фаромӯш накунед. ҷаҳони сипос ва то барномаи фардо. худо нигаҳдори ҳар якишон.